زرمبش۔ مروچی سئے شنبے، اپریل ءِ 14 ءُ سال 2020 انت۔ اے ریڈیو زرمبش بلوچی توار انت۔ چہ درساں پیش ہالاں گوشدارے چہ رودرتکی بلوچستان ءَ۔ بیگواہیں راشد حسین ءِ مات ءَ براہوئی زبان ءَ شنگ بیتگیں وتی کلوہی ءِ تہا گوشتگ، منی چک راشد دبئی ءِ چیریں ترامگیجاں پہ پاکستان ءِ گوشگ ءَ آوار جتگ۔ شے محمد ءَ پاکستانی سروزیر عمران خان ءِ سنگتی ءِ دہنا منی بچ آوار جتگ ءُ آ 6 ماہ ماں دبئی ءَ بیگواہ کنگ ءَ پد پاکستان ءِ دست ءَ داتگ۔ اے کلوہ چہ ریڈیو زرمبش اردو ءِ نیمگ ءَ شنگ کنگ بیتگ۔ راشد حسین کہ 26 دسمبر 2018 ءَ چہ دبئی ءَ آوار جنگ بیتگیں مات ءَ گوشتگ، پاکستان ءَ راشد ءِ بیگواہی ءَ 2 سال ءُ نیم بہگی انت۔ دبئی ءَ ہم کس ءَ موکل نہ بیتگ گوں راشد ءَ دچار بہ کپیت، نہ آئی ءِ وکیل ءُ نہ کہ آئی ءِ کہول ءِ مردماں۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءِ سئے ٹی وی چینلاں ہال شکساتگ کہ راشد حسین پاکستان ءِ دست ءَ دہگ بیتگ۔ نی پاکستان ءَ ما پہ آئی ءَ وکیل داشتگ، من شال، کراچی، ہر جاہ رواں ءُ وتی توار ءَ سر کناں، بلے راشد ءِ ہچ ہال رسگا نہ انت۔ آئی ءَ گوشتگ، من اے واگریں نادراہی ءِ روچاں پاکستانی سرکار ءِ جاگیرانی پجیگ ءَ گوں اختر مینگل ءَ دزبندی کناں کہ راشد حسین ءِ پدر کنگ ءَ وتی کرد ءَ پیلو بہ کنت۔ من یک ماتی آں ءُ ماتی ءِ بستار ءَ من ءَ بل ات کہ گوں راشد ءَ دچار بہ کپاں۔ آئی ءِ وکیل الگ بہ بیت، داں گوں آئی ءَ گپ بہ جنت۔ آئی ءَ دزبندی کرتگ، اے واگریں نادراہی ءِ روچاں راشد حسین ءِ پجیگ ءَ درسیں بیگواہیں سندھی، پشتون ءُ بلوچ یلہ کنگ بہ بینت۔ آئی ءَ درائینتگ، اے روچاں مارا گوشگ بئیگا انت کہ ما چہ لوگاں در مہ کپیں، بلے ما لاچاریں کہ مئے پلیں زہگ بیگواہ کنگ بیتگ انت، پمیشکا درسیں مردمانی اگبالانی پانک پہ بیگواہیں مردماں توار چست بہ کن انت، دانکہ آیانی لوگ ءِ مردم چہ آزار ءَ در بہ کپ انت۔ آئی ءَ گوشتگ، چوشکہ اماراتی واکداراں منی چک آوار جتگ، پمیشکا آ ہم اے رد ءَ گامگیج بزیر انت۔ یکشنبہ ءِ روچ ءَ بالی پٹ دگ ءَ برجاہیں در سرکاری نادراہجاہی ءَ پہ پاد ءِ بر ءُ بین ءَ شتگیں 13 سالی ورنائے چہ ڈاکٹرانی نادلگوشی ءَ بیران بیتگ۔ زہگ ءِ کہول ءَ بہتام جتگ کہ پہ بر ءُ بین ءَ نادراہ چہ کچ ءَ گیش بیہوشی ءِ درمان دہگ بیتگ، چہ ایشی ءَ آ بیران بیتگ۔ کہول ءَ کنٹ نادراہجاہ ءِ دیم ءَ ایر کرتگ ءُ زہرشانی کرتگ۔ آیاں چہ سرکار ءَ اے وہل ءِ پٹ ءُ پول کنگ ءِ لوٹ کرتگ۔ وتگڑیں سرکار ءِ جارکش لیاقت شاہوانی ءَ گوشتگ کہ وبا ءِ بندات ءَ مئے گورا تیوکا 80 مردماں کورونا ءِ آزمائش کنگ زانتگ ات ءُ ما روچے 800 مردمانی آزمائش گپت کرتگ۔ داں انیگا ما 4000 مردمانی کورونا آزمائش کرتگ انت کہ اشانی تہا 230 مردمانی آزمائش راست بیتگ انت ءُ 55 ماں سدی مردم جاندراہ بیتگ انت۔ بلوچستان سرکار 50,000 مردمانی آزمائش گرگ ءِ شہربندی کنگا انت، بلے آزمائشی بستگ نہ بئیگ ءِ پدا جیڑہانی دیمپان انت۔ ماں چیردستیں رودرتکی بلوچستان ءَ کاسگ چٹیں پارلیمانی جاہگیرانی میان ءَ نسیلی گیش بیان انت۔ وتگڑیں وزیر ءُ پارلیمانی باسک جائے اش کہ کورونا ءِ واگریں جاوراں مردماں کمک بہ کن انت ءُ پہ ایشی ءِ گرودار ءَ توجیلی بہ ساز انت، وت ماں وت گر ءُ چیل انت۔ اے ردا طارق مگسی ءِ چیردستی ءَ ماں شال ءَ نیادے برجم کنگ بیتگ۔ نیاد ءَ بلوچستان ءُ نصیر آباد ءِ جاورانی سرا تران کنگ بیتگ ءُ چہ تران ءَ پد طارق مگسی ءَ اے ڈبہ دہگ بیتگ کہ آ پہ دیمتر ءِ گامگیجاں کارشون بہ ٹاہینیت۔ چد ءُ پیش ہم وتگڑیں جام سرکار ءِ لہتے وزیراں دزکشی تاک دیم داتگ انت۔ جھل مگسی ءِ نزیک ءَ کبر ءَ ویگو گاڑی ءُ پرپٹی ءِ ڈیک ورگ ءَ پرپٹ سوار نیاز ال بیران بیتگ۔ یک دگہ ویلی ءَ گنداوہ کوٹرا دگ ءَ ڈمپر ءُ پرپٹ ءِ ڈیک ورگ ءَ دو کس سک زدگ بیتگ۔ نیشنل پارٹی ءِ بنجاہی جارکش ءَ گوشتگ کہ مارشت مراگش ءِ ردا مچی کنگ کورونا وائرس ءِ گرودار ءَ اڑاند ودیگ کنت۔ واکدارانی ناسرجمیں کارشونی مردمانی کم منگہ کنگ ءِ پجیگ ءَ کورونا وائرس ءِ تالانی ءِ انگیز جوڑ بئیگا انت۔ اے کار بندہارگ ءِ مولاں بے سوب کنگا انت۔ وتگڑیں سرکار ءُ کمکی گل بیت السلام ءِ پجیگ ءَ شال ءَ پہ مزدور ءُ نیزگاراں بے زر ءَ پتکگ ءُ گراستگیں وردن دہگ ءِ مراگش بندات کرتگ۔ اے کار کورونا ءِ پدا برجاہیں بندہارگ ءِ پژدر ءَ کنگ بئیگا انت۔ آیانی گوشگ انت کہ وردن وازمندیں مردمانی گساں سر کنگ بینت ءُ اے مراگش 14 اپریل ءَ بندات کنگ بیت۔ پاکستان ءِ جاندراہی وزارت ءُ بلوچستان جاندراہی تک ءِ ردا چہ ایران ءَ اتکگیں 252 مساپر 14 روچ ءِ کوارنٹین کنگ ءَ پیش یلہ کنگ بیتگ انت۔ سرکاری بنشونانی ردا دنیگت اے زانگ نہ بیگا انت کہ آیانی یلہ بیگ ءِ پرمان کیا داتگ۔ 29 پروری ءَ اے یلہ کنگ بیتگ انت کہ کس اے گپ ءَ وتی سرا زیرگ ءَ ساڑی نہ انت کہ اے کیا یلہ داتگ انت۔ واکدار ہمے گوشگا انت کہ آ سرپد نہ انت۔ چہ اے مساپراں 20 بلوچستان ءِ وتی جاہمنند انت، 168 پنجاب، 11 سندھ، 33 خیبر پختونخوا ءُ 20 گلگت بلتستان ءِ جاہمنند انت۔ سرکاری پیت بند ءِ ردا ابید چہ اے 252 مساپراں چہ ایران ءَ 50,231 مردم برگشتگ۔ پنجگور ءَ تبلیگی رمب ءِ 46 کس 20 روچ ماں کوارنٹین ءَ دارگ ءَ پد ڈیرہ اسماعیل خان ءَ دیم دئیگ بیتگ انت۔ پنجگور ءَ دو جتائیں تیرگواری ویلاں دو کس زدگ بیتگ۔ پولیس واکدارانی ردا وشبود ءَ وقار نامیں مردمے چہ تیرگواری ءَ کمیں زدگ بیتگ۔ پروم ءِ کپا کیا نامیں مردمی ءِ سرا ہم تیرگواری کنگ بیتگ۔ کیا چہ تیرگواری ءَ زدگ بیتگ۔ چین ءِ شرکت COPHC ءِ چیئرمین ژانگ باژیہانگ ءَ گوشتگ کہ چینی شرکت ءَ گوادر ءَ 50,000 کیلو آرت، 4000 کیلو شکر ءُ دگہ وردنی سامان بہر کرتگ۔ کوہلو ءَ زمینی جیڑہی ءَ دو ٹکانی میان ءَ تیرگواری ءِ پدا دو کس بیران ءُ ہپت زدگ بیتگ۔ ءُ نی رویں روکپتی بلوچستان ءِ نیمگا ءُ چہ ہودا لہتے گچینی ہال گوشداریں۔ بلوچستان ءُ سیستان ءِ وانگ ءُ زانگی تک ءِ چارگزار ءَ گوشتگ، بلوچستان ءُ سیستان ءِ درسیں وانگجاہ ہمے ہپتگ ءِ میانگین ءَ دامگ ءِ پارست ءَ گوں وانگ ءُ وانینگ ءِ آسراتی دئیوکیں تندجاہاں ہمگرنچ کنگ بینت۔ آئی ءَ گوشتگ، چہ گوستگیں اسپند ماہ ءِ 4 ءَ چہ استاد ءُ چارگزارانی ہمت ءَ دامگ ءِ پارست ءَ بلوچستان ءَ وانینگ بندات بیتگ ءُ داں ہنیگ ءَ 2000 وانگجاہ گوں اے تندجاہاں ہمگرنچ انت۔ زانگ ءُ دلگوش کرزیں گپ اش انت کہ بلوچستان ءِ گیشتریں ہند ءُ دمگاں دامگ ءِ چشیں زبریں آسراتی نیست ءُ نا کہ زاگانی گورا موبائل ءُ دگہ آسراتی است انت کہ آ اے دامگ ءَ کارمرد بہ کن انت۔ بلوچستان ءُ سیستان ءِ گوات پجاری تک ءِ چارگزار محسن حیدری ءَ گوشتگ، بہار ءِ ہورانی دو درچ چہ یکشنبے ءَ بگر داں پنچ شنبے ءَ بلوچستان ءَ پیڑائیت۔ بازیں دمگاں آپ اوشتیت ءُ کئور تچنت۔ آئی ءَ گوشتگ، شنبے ءِ روچ ءَ ڈیھ ءِ گیشتریں ٹکاں بنا بیتگیں ہئور بلوچستان ءِ گوریچان ءِ نیم ءَ ءُ بنجاہی دمگ ءِ پہناتاں گواریت۔ چارشنبے ءِ روچ ءَ ہئورانی نوکیں درچے بلوچستان ءَ پیشگوشی کنگ بیتگ کہ گمان انت بنجاہی دمگ ءِ پہنات ءُ زرباری دمگاں بگواریت ءُ پنچ شنبے ءَ اے دمگاں گیشتریں جاہاں تالان بہ بیت۔ آئی ءَ گوشتگ، اے جاور ءَ کہ ہئور سرا انت، زرباری دمگاں چہ مچانی گوش کنگ ءَ پہریز کنگ بہ بیت ءُ مردم کئورانی سرا ءُ کوہی دمگاں پہ تر ءُ تاب ءَ مہ رونت۔ بلوچستان ءُ سیستان ءِ کمک، کار ءُ چاگردی گہبود ءِ چارگزار مہرداد جہاندیدہ ءَ گوشتگ کہ کورونا وائرس ءِ پژدر ءَ 4451 کس ءَ پہ بے روزگاری ءِ بیمہ ءِ گرگ ءَ وتی نام داتگ انت۔ مہرداد ءَ گوشتگ، اے بیمہ پہ ہما مردمان انت کہ کورونا ءِ پدا بے روزگار بیتگ انت۔ زمین شناسی ءِ زانوگر صدیق آپرین ءَ گوشتگ، آدینگ ءِ روچ ہمے سال ءِ 22 پروردین ءَ رمین ءُ بریس ءِ دریاورداں چہ تیاب ءَ 5 کیلومیٹر ءِ دیری ءَ آپ ءِ تہا مزنیں اسپیت رنگیں ٹکے دیستگ۔ آئی ءَ درائینتگ، برے برے وشیں آپ ماں زرا یا اناگہ ءَ پیژار بندنت ءُ برے برے آرام آرام ءَ درکپنت ءُ لڑ بینت، چوشکہ اے آپ زمین ءِ چیر ءَ گوں ہاک ءُ گل ءَ ہوار ترتگ، پمشکا شیرچکیں رنگی ءَ گندگ بیتگ۔ آئی ءَ گوشتگ، گمان انت کوہنیں بریس ءِ نزیک ءَ شیپے ہست، اے سالی سرباز ءُ دشتیاری ءَ باز ہئور بیتگ، کئوراں ہار کرتگ، نگور ءِ پرگنگ ءَ زمین چیر ءَ آپ گیش بیتگ ءُ پمشکا اے چمگ ماں زر ءَ بوتکگ۔ آئی ءَ گوشتگ، بلوچ زر ءِ تہا داں میناپ ءَ بگر رودرتکی بلوچستان ءَ 100 کیلومیٹری گلی کوہے ہست کہ مکران ءِ گسل ءِ نام ءَ زانگ بیت۔ اے سک مزن ءُ باز پرکار انت۔ چہ پٹ ءُ پول ءَ زانگ بیتگ، لہتے صد سالاں پد ہمے گسل ءِ ٹک ءَ مزنیں زمین چنڈ بیتگ کہ چہ آیاں مزنیں سونامی اتکگ، چہ آیاں عمان ءُ بلوچستان تاوان بار بیتگ انت۔ پٹ ءُ پول ءِ ردا گڈی زمین چنڈ 945 ءَ اتکگ۔ گمان سک باز انت کہ ہمے گسل ءَ بیتگیں زمین چنڈ سونامی بیاریت۔ آئی ءَ گوشتگ، بریس ءَ درکپوکیں آپ ءِ تہا اگاں گیس ہم دراتکگ، گڑا بوت کنت مکران ءِ گسل سرتگ ءُ نزیکیں روچاں مزنیں جنبشے کرت کنت ءُ چہ آئی ءَ سونامی ہم اتک کنت۔ باید انت کہ اے درگت ءَ جوانیں رنگے ءَ پول کنگ بہ بیت ءُ شہراں پہ گمان بئیوکیں تاوانانی دیمگیری ءَ مادنیں گامگیج زیرگ بہ بیت۔ آئی ءَ گوشتگ، دگہ یک شکے ایش انت کہ اے لڑیں آپ گوں دمگ ءِ بوٹن ءَ ہمگرنچ انت کہ ہشکی ءَ انت۔ اے بوٹن چابہار ءِ رودرتکی نیمگ ءَ سند ءَ انت۔ شک انت کہ اے لڑیں آپ گوں ہمشی ءَ ہمگرنچ انت ءُ بوت کنت گوستگیں ہئور ءَ بوٹن ہم سانمند کرتگ ءُ اے ندارگ ودی بیتگ۔ زرباری نیمگ ءَ تنگ ءِ بندن ءَ ہم بوٹنے ہست۔ آئی ءَ گڈی ءَ درشانتگ، منی نز ءَ زر ءَ بوتکگیں لڑیں آپ ءِ چمگ گوں بوٹن ءَ ہمگرنچ انت ءُ بوٹنانی پرکار بہگ ءَ ہم گوں گسل ءِ سرپراں ہچ کار نیست۔ بزانت کہ گسل زمین ءِ سرا ہما تاتگاں گوشنت کہ آیانی سرگ ءَ زمین چنڈ بیت۔ اشاں ماں انگریزی زبان ءَ فالٹ گوشنت۔ بوٹن ءَ ماں پارسی زبان ءَ گل افشان گوشنت۔ اے چوش آس شانانی پیما انت، گوشنت کہ مرتگیں آس شان انت ءُ چہ تسگ ءَ پد اے آس شان نی گل شانگ ءَ انت، پمیشکا گل شان یا گل افشان گوشگ بینت۔ گوادر ءَ ماں ڈور ءَ ہم دیمی زر ءِ نیمگ ءَ ہشکی ءَ میدی ءِ کوہ ءِ بن ءَ بوٹنے ہست کہ مردم دریا ءِ چمے گوشنت۔ مردماں باور انت کہ ایشی ءِ سر ماں دریا ءَ سک انت۔ بوٹن وہدے کہ پرکار بینت داں دیر ءَ گل شان انت، بلے گیشتر اے بڑبڑاسکو جننت، چوش کہ آپ لاڑ بجنت۔ ایران ءِ راجی نپت دئیں شرکت ءَ ماں دزاپ دمگ ءَ چارگزار ءَ جار جتگ کہ دوشنبے ءِ شپ ءِ 12 ءَ 200 لیٹر اسپیتیں نپت، بزاں گاسلیٹ ءِ ونڈ، ماں آیانی بینک ءِ الیکٹرونکی کارڈاں مان کنگ بہ انت۔ آئی گوشتگ، شہرمننداں داں 3 ماہ موہ ہست کہ آ وتی گاسلیٹی ونڈ ءَ گپت کن انت۔ دزاپ جاندراہی زانشجاہ ءِ سروک ءَ گوشتگ، چہ اسپند ماہ ءِ بندات ءَ بگر داں انی کورونا ءِ نادراہانی کچ 410 انت۔ گوستگیں 24 ادار ءِ تہا دگہ 14 نادراہ بیتگ، چہ اشاں 278 دزاپ جاندراہی زانشجاہ، 96 زابل جاندراہی زانشجاہ ءُ 36 پہرگ جاندراہی زانشجاہ ءِ پرگنگ ءَ نپادی انت۔ ڈاکٹر ہاشمی شہری ءَ گوشتگ، اے میان ءَ 1749 شکی نادراہ ہم نپادی انت کہ آیاں دمتوس ءِ نادراہی انت ءُ چہ اشاں 378 کس دراہ بئیگ ءَ پد چہ ترہجاہاں مہکل کنگ بیتگ۔ آئی ءَ گوشتگ، اے میان ءَ 171 مردم چہ دمتوس ءِ نادراہی ءَ بیران بیتگ کہ چہ اشاں 37 ءِ تہا دلجمی ءَ کورونا وائرس ءِ نشانی گندگ بیتگ انت ءُ 58 کس شکی ئیں بیتگ انت ءُ مرتگیں 76 کس ءِ کورونا ءِ آزمائش ناراست ہم بیتگ انت۔ کشاوردی تک ءِ گہبودی کارانی ماں بلوچستان ءُ سیستان ءَ کمکار ءَ گوشتگ، بلوچستان ءَ 230 ہزار ٹن ارماگ پیداک بیت کہ چہ ایران ءِ آدگہ دمگاں ودی بہیوکیں ارماگاں گیشتر انت۔ امان اللہ تراکوئی ءَ گوشتگ، اگاں اے کار ءِ گہتر کنگ ءِ سرا دلگوش دہگ بہ بیت، ارماگ ءِ پیداوار مردمانی گزرانک ءَ شرتر کنت۔ بلوچستان ءِ 14 شہرستان ءَ 45 ہزار ایکڑانی سرا مچ کشتگ۔ نی ہالانی گڈسرا رویں جہان ءِ جتاہیں کنڈ ءُ پہناتاں ءُ لہتے گچینی ہال گوشداریں۔ پاکستان ءَ چہ کورونا ءَ درسی 5478 نادراہانی تہا 95 بیران بیتگ۔ سندھ ءَ 1452 مردم نادراہ انت، خیبر پختونخواہ ءَ 744، چیردستیں بلوچستان ءَ 231، اسلام آباد ءَ 131، پنجاپ ءَ 2656، گلگت بلتستان ءَ 224، پاکستانی کشمیر ءَ 40 ءُ چہ اے درسی نادراہاں 1095 نادراہ وش بیتگ۔ پاکستان ءِ سیمسر دگہ 2 ہپتگاں بند بینت۔ سندھ ءِ مزن وزیر مراد علی ءَ گوشتگ کہ نی بند آرگ ءِ درگت ءَ بنجاہی سرکار شور بکنت، اے مگوشیت استان ءِ سرکار شور بکننت۔ کورونا ءِ گرودار ءَ جہانی بینک پاکستان ءَ دگہ 1 ارب ڈالر دنت۔ خیبر پختونخواہ ءِ لس جاندراہی تک ءِ سروک ڈاکٹر اکرام کورونا ءِ آماچ بیتگ۔ پاکستان ءِ سر آمیدگس ءَ سروزیر ءِ جاندراہی تک ءِ گچینی کمک ءَ چہ واکداری ءَ گستا کنگ ءِ پرمان داتگ۔ لاہور ءِ یکیں میتگ ءِ یکیں دمک ءِ 42 کس کورونا ءِ آماچ بیتگ، ترامکاراں دمک مور کرتگ۔ ایران ءَ دوشنبے ءُ سئے شنبے ءَ 1617 نوکیں مردماں کورونا بیتگ۔ ایران ءَ کورونا ءِ درسی نادراہ 73303 ءَ سر بیتگ، یک روچی ءَ 111 بیران بیتگ۔ دری ڈیہاں ایریں ایران ءِ بنجاہی بینک ءِ 1 ملیارد ءُ 600 میلیون ڈالر کہ پیسرا ماں امریکہ ءِ بینکے ءَ بادینگ بیتگ انت، آزاد کنگ بیتگ انت۔ ایران ءِ سرکار ءِ جارکش ءَ گوشتگ کہ چہ اے زراں درمان، کشاوردی سامان ءُ وردن ڈیہہ ءَ آرگ بیت۔ امریکی دری کارانی وزارت ءَ ماں اوگانستان ءَ گچینی جاگیر زلمے خلیل زادہ ءَ گوشتگ کہ چہ طالبان ءُ سرکار ءِ نیمگ ءَ زندانیانی آزاد کنگ پہ ایمنی ءِ نیمگ ءَ گامے ءُ چہ ایشی ءَ جاور گہتر بینت۔ مزن ہور ءِ ڈیہہ عمان ءَ دگہ 128 مردم کورونا ءِ آماچ انت، درسی نادراہانی کچ 727 انت۔ عمان ءِ شاہی پولیس ءَ یک ایشیائی ڈیہے ءِ نندوکیں مردمے کوش ءِ میار ءَ دزگیر کرتگ۔ میاربار زرباری شرقیہ ءَ دزگیر کنگ بیتگ۔ آئی ءِ سرا یک جنینے ءِ زدگ کنگ ءِ ہم میار لڈگ بیتگ۔ عمان ءِ بوشہر ءِ دمگ ءَ کوہی چدگی ءَ دو مردم گٹ انت۔ سرکاری بنشون ءِ ردا شوہازیگ ءُ کمکی کارگل دیم دئیگ بیتگ انت۔